وضعیت اینجا خیلی خرابه، فقرها خرابه. تو رو خدا به اینجا رسیدگی کنید، چادر بدید، همه نیاز دارن. بابا موندیم به حضرت عباسی، هیچ کس نیومد اینجا به ما بریم رسیدگی کنه. هنوز از هیچ خبری نیست. مسئولین ما معلوم نیست کجاست، کجا خوابیدن، کجا رفتن، کجا جلسه گذاشتن. همش سیال شره. وضعیت ما خیلی خرابه، نیاز شدید داریم. چادر میخوایم، همه اینجا گرسنه‌ایم. امروز اومدیم جلوی فرمانداری واسه چادر، میگن چادر نداریم. ولی دیشب تو شبکه خبر گزارش دادن که 2 دونه هواپیما چادر اومده شهرستان خوی. ولی متاسفانه این همه ملتی که اینجا میبینید هیچ کدوم چادر دستشون نرسیده. الان هم به فرماندار داشتیم میگفتیم، فرماندار میگفت به من هیچ ربطی نداره. امیدوارم که مسئولینی که این فیلمو میبینن به درد مردم برسن. اگه این زلزله مردم رو نکشته نذارید. فقط مردم ما رو نگه داشته، فقط مردم، خدا مردم. در شهر فیوزک هستیم تا تپه باشی. خونه چی میبینی؟ اینجا مرکز کانون زمین لرزه بوده است. ببینید این عمق فاجعه است. کلا خونه اصلا پاشیده شده متلاشی. ببینید عمق فاجعه رو ببینید. در این سرمای سوزان عمق فاجعه، کل زندگی این فرد اینجا به باد رفته است. نیاز داریم سریع کمک بیاد. آقای رئیس‌جمهور پاشو بیا اینجا ببین ما تو چه وضعیتی هستیم. الان ما هیچی نداریم اینجا. پاشو بیا اینجا ببین چه وضعیه این خونه زندگی ماست. Arasın bu tüce bakça ne olubdu be Gururuk tərəfinə. Hayyan abad idi, yıxılıbdı. Həzzət qalıb torpaq altında. Az qalıb özümüz də ölək. Müşüldək də, hər ləhəzdən müşüldək. Bəli. Evimiz yıxılıbdı, bir yan uçubdu. Qalmışıq eşikdə, soğuqda. Həyatın vəsatındaqdı. Çadıyda yel, yağış, qazsız, susuz, bəygəsiz. Heç səs yoxdur. Ondan iki məhli ilərin, yetişin, yazığı qalxır, biz də yazığı qalxır. İndi bax, burada bir kim qalır, biz qalırıq. şəhərin bir qoyun
وضعیت چه خرابتر قبلا چه زلزله جلیده اوست شهر لبنان اول چه بیش چنال قلیده این دیگه چه bizim dadımıza yetişme vallahi öyle savaşlar ben erimne vaktin 3 gündür 2 gündür gece çadır vermirler ben özüm vallahi hamile arvadım içeride vallahi soğuktu üşüyoruz hissat yoktu çınarlık eləyin dadımıza yetişin آقا دست منش لکان رشک و بوکان بیداری احسان بلای بیداری کرن خدا احسان اونا شکا قبول بکن از گجی تشکری لوحدکم دست منش خدا احسان اونا قبول بکن دست من واقعا نش و زحمت شد قدم ها سر من سر صحب من لا احمد آباد و خوید و حتی دکتن احمد آباد و خوید و کمک آلقی لیکرن دستی و چه کاجی نشه از حیران خودی و صرف ناز خودی و زحمت آی بریم ثابت بسم الله الرحمن الرحيم فاقاداري همو خلشي شاري نغدو دورو بري نغدا دقيني كا بپیویز دزانین با ارچی دینی من با ارچی انسانی من با ارچی نیشتیمانی من هاوکار و هاوخەم بین بۆ خەڵکی لێقەوماوی خۆ و دەوروبەر خەڵکی ئیماندار و موسڵمان بۆ خۆتان دەزانن لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا بەهۆی بوومەلەرزە لە خۆ و لە دەوروبەری خۆیان لە ئاوایەکانی خۆیان خەسارەتێکی زۆر لە دستان لە سەرماوسۆڵدا و خەڵکی ئەو دەوەرە کەوتووە بۆیە بە ئەرچی سەرشانی خۆمان زانی بەو ئەندازەی کە لە تواناماندایە و لە دەستمان دێت ئێمەش هاوکار بین و بە ئەندازەی توانە هاوکاریان بکەین بۆیە بڕیارماندا لەو ڕۆڕا لە ئێستارە لە مزگەوتی حاجی خدری کۆمەلگیەکانی ئێوە بە باشی و بە چاکی کۆ بکەینەوە و بتوانین ئینشاءڵڵا لە زووترین کاتدا کۆمەلگیەکانی ئێوە بگەێنین بە دەستی خۆیە و بە دیهاتەکانی خۆیە بۆیە هەر لە ئێستارە داوا لە هەموو لایەکتان دەکەین بە هەر جۆرێک لە دەستان دێ هاوکار و هاوخەمی هاوڵاتیانمان بین هەرچی لە دەستان دێ بە تایبەتی ئەو شتانەی کە بۆ گەرمبوونەوە و ئەو شتانەی کە بۆ تێربوون بە کەلک دێن زیاتر و زۆرتر هاوکارێکانمان لەو چوارچێوە بێت والسلام عليكم ورحمة الله وبركاته
قربانه وقتی بستابون بلستیم بشکیم داده خواتنانه قوته خواتنانه لناحیات درسه بتعمل بیرو مصنوع بدسنا کنه ایکر بریندانه خوش منافی خلوص که بیانه بندکت مدگو یا ربی کسی متنه بخشیده چقدر زباگرانه تفسر مدر شدیه زار خودم دانش در داری کلو را شستی دیوانو خودی و قربانه بتبه دانك بانتكن هنك دلورينن هنك جاور بايم داد امكانه اكاش ملته تكوتشا كر مجرى لملته ناحية جندرسه رابشينن خود مالا دجمنونا يا رب سريدا خرابك ريكو لغال بيشي دقرن نيلن يمداد بيقن بلاستيم بشكي تشابي مبرجن استخار مالول برد ورد منين اي فلكي تكور ببالي خوينت نميني تقدر رشد الزري ملتي كردا دقاريني فلكي تدقاريني ويا اي دلو لوری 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 جان کو جا میرا رو لوری جبر مرازا رو لوری جملات ناحیه جندر زرا لوری جکردو کرمان جارا لوری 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 لوری